سنو کوئی سمجھاوے ایک گل کروں میں نال یہ دے جٹ سر پیر جکا اوے میں رنوں بڑا ہور کناروں نا ساجد مار پکار ٹرنا بند رڑیا تے نا پھڑکا باجڑا اور دولا صاحب جناب مقصود جڈو انہاں دی فرمائش تے میرے بھائی منظور جڈو صاحب ہے دھاڑو و پرانا کتھو آیا چودری صدام فرید گوڑ اور ندیم سیال اکی گجیانی تھی آڑیوں پرانا کتھو آئے ترجمة
चढ़ी I'm